السلام عليكم ومرحبا بكم في درس جديد ديال l'impôt sur les sociétés. من بعد ما تفرجوا في الفيديو دخلوا السيت ديالنا prépagestion.club. في هذا السيت غادي تلقاو دروس تمارين ودي كيسام تخرجوا لي كيسام من بعد ما تفرجوا الفيديو. الوغ كاينه 70 سؤال حاولوا تجاوبوا عليهم كاملين. الوغ ابري غادي تلقاو واحد الريزومي ديال الكور فيه لي pour chaque opération شنو هو لو تريتمون، وغتلقاو الكور سو فورما تكست. من بعد غادي تلقاو مجموعه ديال لي زيكزارسيس ولي كوريجي ديالهم. دابا نبداو على بركه الله الدرس ديال اليوم. l'impôt sur les sociétés. اليوم غادي نطرقوا لا بارتي ديال لا باز امبوزابل. Alors, les parties concernées par l'impôt هما les entreprises, les banques, les associations, etc. Alors, les parties concernées غادي نشوفوهم في فيديو خاص غادي نديروه ابري. الحاجه اللي خصكم تعرفوا دابا هي بانه هاد لي سوسيتي كيخلصوا لامبو للدوله. السؤال اللي كيتطرح هو هاد لامبو كي كنديروا نحسبوه باش نديكلاريوه لليطا. tout simplement هاد l'impôt c'est un pourcentage من le résultat. Le pourcentage كيكون عندنا في le CGNC اللي هو le code général des impôts كيتبدل كل عام en fonction de la loi de finance ديال العام. alors الحاجه اللي inconnue هنايا هي le résultat. chaque société est tenue de déclarer le résultat ديالها ديال العام conformément داكشي اللي prévu في CGNC. alors باش نبسط لكم اكثر le résultat comptable اللي عند la société هاد le résultat est obtenu à partir de la différence entre produits et les charges. alors les produits ناقص les charges كيعطيونا les résultats. les produits ديال la société فيهم les ventes, فيهم les dividendes, فيهم les loyers reçus, فيهم les produits de cession, فيهم les arts, etc. les charges فيهم les achats de marchandises, les salaires, les pénalités, les amortissements, etc. alors هذا هكا كنحسبوا le résultat comptable. sauf que l'état كتقول لك بانه هذا الريزولتا كونطابل ماشي هي اللي غتطبق عليها داك لو بورسونتاج باش تعطينا لامبو. علاش؟ لان لا كونطابيليتي فيها بعض الحوايج اللي لو ليجيسلاتور ما كيعترفش بهم خاصهم يدخلوا في الريزولتا. الوغ كيقول لك خاصك تحسب واحد لو ريزولتا فيسكال. هاد لو ريزولتا فيسكال باش كنحسبوها كنديرو دي ريانتيغراسيون ou des déductions. c'est-à-dire بانني كنحيد دي برودوي اللي كاع ما عندي الحق ندخلهم في لو ريزولتا اللي نديكلاريها، وكنحيد دي شارج اللي كاع ما عندي الحق نديكلاريهم في لو ريزولتا. tout simplement هذا هو لو طرافاي اللي كنديرو. alors pour récapituler le résultat comptable كنديرو عليه دي réintégration fiscale، كنديرو عليه دي déductions fiscales، وكنديرو واحد ديديكسيون ديال لي روبور ديفيسيتير. هادشي هذا هو لوبجي ديال الدرس ديالنا اليوم. الا عرفنا هادشي كنوصلوا للريزولتا فيسكال. هاد لو ريزولتا فيسكال كنطبقوا عليه لو تو دو لامبو باش كنحسبوا لامبو سور لي سوسيتي. الوغ هاد لامبو سور لي سوسيتي كنديكلاريوه لليطا اترافير لو تابلو 3 دو لالياس فيسكال. هاد لو تابلو 3 كيكون على هاد الشكل هذا كيتسمى passage du résultat net comptable au résultat fiscal. alors حنايا في لي كور في لي زيكزارسيس في لي زيكزام كنبريزونطيو الطابلو على هاد الشكل، كنديرو élément réintégration déduction observation. نبداو على بركه الله. نبداو لا بارتي ديال لي réintégration. alors قلنا لي برودوي ناقص لي شارج كتعطينا الريزولتا كونطابل، كنديرو الريانتيغراسيون. شنو هي الريانتيغراسيون؟ les réintégrations هما les produits imposables non comptabilisés par la société كنزيدوهم les produits comptables. c'est-à-dire بأنه عندي des produits qui sont comptabilisés ou عندي d'autres produits non comptabilisés par la société كنرينتيغريهم في الريزولتا. de même عندنا des charges non déductibles. parmi les charges comptabilisées عندنا des charges qui ne sont pas déductibles. بحال الليجيسلاتور كيقول لك فوالا ما عندكش الحق تدخلهم في لو ريزولتا. alors
Alors, باش نعرفوا les charges non déductibles, خصنا نعرفوا déjà شنو هما les charges déductibles. بصفة عامة, les charges déductibles sont أول حاجة هي بأن هاد لا شارج باش تكون déductible خاصها تكون dans l'intérêt de l'exploitation de la société. C'est-à-dire بأنه هاد لا شارج هادي انغاجيناها من أجل فائدة لا société. L'exploitation ديال لا société. الحاجة الثانية هي بأن هاد لا شارج doit être comptabilisée, يعني كاينة parmi les charges de la comptabilité. الحاجة الثالثة هي بأنه هاد لا شارج doit être justifiée, c'est-à-dire عندنا les pièces justificatives liées لهاد لا شارج. الحاجة الرابعة هي بأنها تكون liée l'exercice اللي حنايا فيه, يعني واحد لا شارج اللي sur exercice antérieur ما عندناش الحق ندخلوها parmi les charges déductibles. نبداو على بركة الله les réintégrations. أول réintégration عندنا هي achat non justifié par des pièces probantes. هاني درت لكم هنايا le cadre fiscal. Alors شنو هي pièce probante؟ Alors pièce probante هي facture اللي فيها les mentions obligatoires, يعني فيها الفاكتور فيها السمية ديال الفورنيسور, السمية ديال الكليون, l'adresse, l'ICE, l'identifiant fiscal, le montant hors taxe, le montant ديال TVA, le montant TTC. Alors هادشي هذا كاين في الارتيكل 145 من سي جي ان سي, هو اللي كيعطيك شنو اللي خاص يكون في لا فاكتور. Alors نعطيكم مثال. La société a acheté un PC portable à partir d'un site internet sans facture. Alors عندنا لقينا في لي شارج ديال لا سوسيتي بانها شرات واحد البيسي بلا فاكتور. Alors هاد لا شارج هادي elle ne remplit pas les conditions de déductibilité ديال les charges, alors c'est à réintégrer. ما غاديش ندخلوها في لا باز imposable. D'accord? الحاجة الثانية, l'exemple الثاني هو la facture délivrée par un fournisseur à la société suite à l'achat d'une marchandise ne renseigne pas l'identifiant fiscal du fournisseur. كما قلنا إلا كانت la facture ما فيهاش واحد من هذيك les mentions obligatoires, la charge n'est pas déductible, c'est-à-dire à réintégrer. الحاجة الثانية هما les achats non destinés à la vente ou non incorporés aux produits vendus. C'est-à-dire عندنا واحد l'achat اللي ما استعملناهاش في les besoins d'exploitation ديال la société. Alors, le texte de loi qui dit que ne sont pas déductibles les achats de biens non destinés à la vente ou non incorporés directement aux produits vendus. Parmi les achats d'une société de production d'ordinateurs, on trouve l'achat de 50 kg de sucre. يعني واحد السيد كتصايب البيسيات لقينا comptabiliser في les charges 50 kg ديال السكر. 50 kg de السكر ما كتحتاجهاش لا سوسيتي في l'exploitation ديالها, alors la charge n'est pas déductible, c'est à réintégrer. Les directeurs, l'exemple الثاني, le directeur financier d'une société de production de limonade a acheté des décoratifs pour son bureau. السيد شرا des décoratifs pour le bureau, ما خصوش يدخلها في les charges ديال la société, c'est-à-dire à réintégrer. Alors, الحاجة الثالثة هي achat des biens non réceptionnés par la société. Alors, الحاجة اللي خصكم تعرفوا هي بأنه عندنا الحق نكونطابيليزيو parmi les charges ديال la société les achats اللي درنا ليهم لا ريسبسيون, c'est-à-dire شرينا تلفازة باغ اكزومبل, خاص التلفازة تكون وصلاتنا, ماشي مجرد بأننا شريناها خاصنا نكونطابيليزيوها في لي شارج, خاصنا نكونوا شدينا هاد التلفازة. Alors نعطيو اكزومبل, marchandise reçue non encore payée à la fin de l'exercice. La marchandise شديناها ولا لا؟ شديناها, même si ما خلصناهاش ما شديناها, la charge elle est déductible. L'exemple الثاني, marchandise payée d'avance non encore reçue. واش la marchandise شديناها؟ لا, alors peu importe واش تخلصات ولا ما تخلصاتش, حنا ما شديناش la marchandise, alors c'est à réintégrer, c'est pas déductible. Alors l'exemple الثالث هو marchandise reçue, facture non parvenue. أنا شديت la marchandise mais la facture باقي ما جاتش. شنو قلنا؟ إلا شديت la marchandise c'est bon, le fait générateur هو la réception. فاش كنشد la marchandise, la charge elle est déductible. ندوزو l'étape suivante اللي هما les cadeaux publicitaires. Alors le texte de loi شنو كيقول لنا؟ كيقول لنا les charges déductibles ce sont les cadeaux publicitaires d'une valeur unitaire maximale de 100 dirhams. يعني لا سوسيتي بعض المرات كتعطي دي كادو لي كليون ديالها, كاين اللي كيعطيو مثلا ستيلوات, كاين اللي كيعطيو مثلا دي زاجوندا, كاين اللي كيعطيو
مثلا دي بلوك نوت اتسيتيرا. الوغ كيقول لك بان التكست دو لوا كيقول لك بانه هاد لا فالور اونيتير ديال هاد لي كادو هادو اونيتير، يعني كل ستيلو ما خاصش تكون لا فالور ديالو فايته 100 درهم. الا كانت فايته سي با ديديكتيبل. الحاجه الثانيه، هذه لا كونديسيون الاولى. كاينه اون اوتر كونديسيون هي بانه خاص تكون السميه ديال الشركه ولا لو سيكل ديال الشركه في هاد الكادو اللي كنعطيو. داكشي علاش كتلقاو مثلا دي سوسيتي كيعطيو لاجوندا ومكتوبه فيهم السميه ديال لا سوسيتي باش تكون ديدكتيف. الوغ قلنا دو كونديسيون. الحاجه الاولى هي الفالور اونيتير خاصها تكون قل من 100 درهم. الحاجه الثانيه هي بانه السميه ديال الشركه خاصها تكون في هاد لو برودوي. نعطيو دي زيكزامبل. Un ordinateur de démonstration offert aux meilleurs clients de l'entreprise pour continuer à le fidéliser. Société عطات واحد البيسي بورتابل لواحد الكليون. لو بيسي بورتابل لا فالور unitaire ديالو elle est supérieure à 100 dirhams, c'est-à-dire بأن la charge n'est pas déductible, c'est à réintégrer. L'exemple الثاني هو بأنه لا سوسيتي عطات 400 ستيلو d'une valeur unitaire de 30 درهم portant la marque de la société. société فرقات على لي كليون ديالها 400 ستيلو. ياك هاد الستيلوات دايرين 30 درهم الوحده الواحد، وستيلو فيه السميه ديال لا سوسيتي. الوغ قل من 30 درهم قل من 100 درهم وكاينه السميه ديال الشركه، الوغ لا شارج الي ديديكتيبل. ليكزومبل الثالث بان لا سوسيتي عطات 200 تابي بور سوري pour ordinateur d'une valeur de 14 000. Ces tapis sont distribués à tous les clients de la société. Alors, باش نحسبوا لا فالور unitaire قلنا بانه هاد 200 طابي تساوي 14000. الوغ شحال تساوي الستيلو الواحد؟ تساوي 70 درهم. الوغ لا فالور unitaire elle est inférieure ل 100 درهم، مي هاد لي طابي هادو ما فيهمش السميه ديال الشركه. الوغ لا دوزيام كونديسيون ني با ريسبكتي، لا شارج ني با ديدكتيبل، سي ا ريانتيغري. دوزو للحاجه اللي من بعد هي لا بوبليسيتي. الوغ لا سوسيتي سون ديدكتيبل les frais d'annonce et de publicité pour but de promouvoir les ventes. Alors la société il est درت شي publicité ياك في التلفازه في لي جورنو اتسيتيرا، دارت هاد لا بوبليسيتي وكانت فيها ربح للشركه، يعني عندها علاقه بالشركه في حد ذاتها، راه ديدكتيبل. سينون elle n'est pas déductible. Exemple, la société Prépa Gestion a payé la société Facebook AdSense pour une affiche publicitaire. هاد لا سوسيتي خلصت واحد الاشهار في فيسبوك. هاد لا شارج elle est déductible حيت هي في الصالح ديال لا سوسيتي. La société Prépa Gestion a lancé un appel d'offres sur le journal pour le recrutement d'un professeur. Alors la société دارت واحد لابيل في الجورنال، لابيل دوفر، دارت واحد لانونس في الجورنال باش تريكروتي واحد البروفيسور. هاد لابيل دوفر هادي elle est في l'intérêt ديال لا سوسيتي، c'est-à-dire بانه هاد لي بوبليسيتي elle est déductible. Après عندنا la société a réalisé une publicité pour un jeune entrepreneur qui commence sa propre entreprise. La société بان ليها واحد الدريري مسكين دريويش يلاه بدا بحال لا سوسيتي ديالو وبغات تدعمو، دارت ليه لا بوبليسيتي. الوغ في هذا لو كا لا بوبليسيتي واش في الصالح ديال لا سوسيتي ولا في الصالح ديال هاد الشاب هذا؟ في الصالح ديال الشاب، ني با في الصالح ديال السوسيتي، سيتادير بانه لا شارج elle n'est pas déductible. دون مانيير جينيرال كنشوفوا واش في الصالح ديال لا سوسيتي ولا في الصالح ديال اون اوتر بيرسون. الوغ الحاجه اللي من بعد هما لي دون. شنو هما لي دون؟ لي دون هما بانه لا سوسيتي بعض المرات كتعطي هبات كتدور مع بعض لي بيرسون، c'est-à-dire بانه كيقول لك بان هاد الشركه عطات واحد القدر ديال الفلوس لهاد الجمعيه ولا هاد الشخص ولا هذا. هادو كيتسموا لي دون. يقدروا يكونوا اون ارجون ويقدروا يكونوا اون ناتور، يعني نقدروا نعطيو فلوس ونقدروا نعطيهم بشكل اخر، يعني مثلا نعطيو بيسيات، نعطيو شي حوايج بحال هكا. الوغ هاد لي دون ليتا كتقول لنا بانه غنفرقوهم ل 3 كاتيجوري. الوغ اول حاجه هما لي دون octroyés aux organismes cités dans l'article 10 du CGI. يعني الدوله كتقول لك بانه الا عطيتي لواحد من هذوك لي زورغانيزم اللي كاينين في l'article 10 du CGI، لي باغ اكزومبل كاين فيهم الحبوس بوبليك، لي فيدراسيون سبورتيف، لي اسوسياسيون ريكوني ديوتيليتي بوبليك. هاد لي دون peu importe le montant ديالهم، peu importe شحال تعطيهم، le don il est déductible sans limitation. الحاجه الثانيه هما لي زوفر سوسيال.
الوغ شنو هما اوفر سوسيال؟ لي زوفر سوسيال هما بانه بعض المرات كيكون واحد الجمعيات ولا ديال الاعمال الاجتماعيه. هاد هاد الجمعيات ديال الاعمال الاجتماعيه ولا اي سوسيتي ديال الاعمال الاجتماعيه كتقول لك ليطا بانه لا شارج الي ديدكتيبل دون افيك اون ليميت. شنو هي هاد لا ليميت؟ كيقول لك لا ليميت اي فيكسي ا 2 باغ 1000، يعني 2 دراهم على كل 1000 درهم ديال الشيفر دافير. يعني كنشدوا لي الشيفر دافير كنضربوه في 2 وكنقسموه على 1000، هذيك هي لا ليميت. يعني الا عطينا قل من هذيك لا ليميت سي ديدكتيبل، عطينا لا بارتي اللي كثر من هذيك لا ليميت سي ني با ديدكتيبل. الاخرين هما لي زوتر اورغانيزم، c'est-à-dire بانه عطيتي لاي واحد اخر من غير هادوك لي انيميري في l'article 10 ولا les œuvres sociales ce n'est pas déductible. يعني la charge c'est à réintégrer. alors هنايا درت لكم l'exemple l'article 10 حطيت لكم شنو هما les organismes. الا كنتي انتريسي وقف الفيديو وقرا، ها هما عاوتاني هنايا. Alors, نشوفوا des exemples. Alors, don en argent de 25,000 versé à la faculté de sciences juridiques, économiques et sociales d'Agadir. Alors, هاد le don عطيناه لواحد la faculté d'enseignement public. هاد la faculté هادي il est énuméré في l'article 10. ياك؟ alors c'est déductible. الحاجة الثانية هي l'équipe du foot de quartier. La société عطات واحد le don. هاد الدون عطاتو لواحد l'équipe de foot ديال الحي اللي خدامة فيه هي. هاد l'équipe de foot ما هو œuvre sociale، ما هو énuméré في l'article 10، c'est-à-dire c'est à réintégrer. Exemple الثالث هو بأنه لا سوسيتي عطات واحد لو دون لواحد l'œuvre sociale de la communauté urbaine de Casablanca. الجماعة الحضرية ديال كازابلانكا عندها واحد l'œuvre sociale، الأعمال الاجتماعية بواحد المونطون. درنا حنا عطيناها حنايا واحد لو دون، لا سوسيتي عطاتها واحد لو دون ديال 30,000. لو شيفر دافير ديال لا سوسيتي هو 10 المليون ديال الدرهم. اول حاجه كنديروها هي كنحسبوا لا ليميت ديديكتيبل. كنشدوا هاد 10000 10 المليون كنضربوها في 2 في الألف اللي هي 0.2%، كتعطيني 20000. alors 20000 الى ديديكتيبل وليكسيدون على 20000 il n'est pas déductible. la partie non déductible هي 30000 ناقص 20000. alors 10000 non déductible c'est à réintégrer. alors الحاجه الاخرى هي école privée prépa gestion. l'école privée ما هي œuvre sociale، ما هي énumérée في l'article 10 ديال CGNC، alors ce n'est pas déductible à réintégrer. alors après on a les impôts et taxes. les impôts et taxes كيقول لك sont déductibles les impôts et taxes à la charge de la société y compris les cotisations supplémentaires émises au cours de l'exercice à l'exception des impôts sur les sociétés. alors هنايا شنو كيقول لك؟ كيقول لك généralement les taxes sont déductibles ou généralement les impôts ne sont pas déductibles. alors كاين عندنا واحد الحاجه كتسمى لي ديغريفمون. لي ديغريفمون شنو هي؟ لي ديغريفمون هما بعض المرات كتكون خلصتي لا تاكس وردات لك الدوله. فاش كترد لك الدوله الفلوس كتكونطابيليزيها باغمي لي برودوي ديالك. الا كانت هذيك لا تاكس ولا هذاك لامبو اللي خلصتيه ديدكتيبل، حتى لو برودوي اللي كتاخدو الى imposable، c'est-à-dire ما كدير ليه حتى شي حاجه كتخليه في الريزولتا. الا كان لامبو il n'est pas déductible حتى الديغريفمون ديالو il n'est pas déductible، c'est-à-dire بانه كتحيدو من الريزولتا il n'est pas imposable. alors نعطيكم des exemples. alors عندنا la taxe professionnelle. la taxe professionnelle c'est déductible. la TVA non récupérable. TVA non récupérable c'est déductible. les droits de douane sont déductibles. les impôts sur les sociétés ne sont pas déductibles. alors l'impôt sur les sociétés n'est pas déductible. الحاجة الأخرى هما بأنه أي amende majoration pénalité fiscale ولا pénalité pour infraction de code de la route، مهم أي مخالفة درتيها وخلصتي عليها دي majoration elle n'est pas déductible. d'accord. alors هنايا عندنا amende en majoration et pénalité fiscale c'est pas déductible c'est à réintégrer. عندنا rémunération ne correspondant pas à un travail effectif. alors الحاجه اللي خصكم تعرفوا هنايا هي بانه لو سالير اللي كنعطيو اللي كتعطي لا سوسيتي لي بيرسونيل ديالها سي اون كونتربارتي دان ترافاي.
يعني انت كتعطي الخدمه ولا سوسيتي كتخلصك. هاد الريمونيراسيون elle récompense كتعوض الجهد اللي بذلتي نتايا في الخدمه ديالك. الوغ كاينين عندنا جوج د الحوايج. الوغ هاد الريمونيراسيون il est déductible خاصها correspondre à un travail effectif, c'est-à-dire بانه le travail حقيقي دار، وبانه هاد الريمونيراسيون ne doit pas être exagérée، c'est-à-dire بانه الريمونيراسيون ما تكونش معيقه بزاف. نعطيو des exemples باش نفهمو. La société accorde une rémunération à la femme du directeur général اللي هي non salariée. السوسيتي عطات واحد الصالير للزوجه ديال الديريكتور جينيرال اللي ما خداماش، هي جالسه في الدار وكتخلص. لا شارج il n'est pas déductible، علاش؟ لانه كيرسبوند با لواحد لو travail effectif. الحاجه الثانيه هو لو ديريكتور جينيرال دون PME reçoit une rémunération mensuelle de 60 مليون. alors هاد الديريكتور جينيرال ديال واحد البي ام اللي هي بيتيت موين اونتربريز كيتخلص 60 مليون في الشهر. لو سالير اللي تري اكزاجيري. الوغ لا شارج il n'est pas déductible. الحاجه اللي بغيت نوصيكم عليها في هاد لابارتي هي بانه في هاد لي زيكزارسيس كيقول لك بانه هاد الريمونيراسيون ياك a été déclaré في ليير، يعني بانه الصالير ديال هاد البيرسونيل، هاد الشخص هذا الصالير ديالو خلصنا عليه ليير. الا خلصنا عليه ليير في لياس كيكون ديدكتيبل بو امبورط لو مونطون. الا ما كناش خلصنا عليه ليير ولا لما قالوا لكم حتى شي حاجه كنقولوا بانه لو صالير الي اكزاجيري ou la charge il n'est pas déductible, c'est-à-dire à réintégrer. Alors l'exemple l'autre هو un administrateur de la société a reçu une partie des bénéfices nets distribuables. هاد la partie des bénéfices nets distribuables كتسمى les tantièmes ordinaires. هاد les tantièmes ordinaires شنو هما؟ les tantièmes ordinaires هو واحد la partie du résultat de l'exercice antérieur. يعني العام اللي فات الريزولتا اللي حققناه العام اللي فات كنشدو منه une partie وكنعطيوها les administrateurs. هاد la charge هادي elle est afférente à l'exercice précédent، يعني حققنا الريزولتا العام اللي فات كان خصنا نديرو هاد لا شارج العام اللي فات. سوف كو لا سوسيتي خلات حتى لهاد العام عاد عطات لي طونتيام اوردينير هما نورمالمون كيتعطاو حتى كتفرق الريزولتا، وفاش كتفرق الريزولتا كتفرق حتى العام اللي من بعد. الوغ لا شارج il n'est pas lié لهاد l'exercice حيت كما قلنا il est lié l'exercice antérieur. alors c'est à réintégrer fait de l'exercice, elle n'est pas déductible. Dozo, la charge de personnel et les charges sociales y afférentes. Alors, أي salaire, أي charge de personnel, أي حاجة خلصناها للسالاريي ولا على لو سالاريي، يعني خلصنا السي خلصنا أي سيمير أي حاجة خلصناها على لو سالاريي إلي ديديكتيبل. متفقين؟ بشريطات بأن هاد السالاريي يكون خدام عند لا سوسيتي ويكون مديكلاري. نعطيو des exemples. Alors, salaire de la femme du gérant qui exerce un travail effectif, c'est une comptable. السيدة ديال الجيرون كونطابل خدامة في لا سوسيتي، خلصنا عطينا واحد السالير لا شارج إلي ديديكتيبل. salaire d'un employé non déclaré. La société عندها واحد السالاري qui n'est pas déclaré. La charge il n'est pas déductible حيت هو il est non déclaré، خدام في النوار ميمكنش تعطيه السالير. كونجي بيي، الكونجي بحال السالير خلصناها لواحد الناس خدامين في لا سوسيتي لا شارج لي ديديكتيبل. جيتون دو بريزونس، شنو هي جيتون دو بريزونس؟ الوغ جيتون دو بريزونس هو واحد الكومبليمون ديال لا ريمونيراسيون accordé aux administrateurs ou les membres du conseil de l'administration. C'est une charge de gestion، c'est-à-dire بأنه كيكون عندنا واحد l'administrateur كيمشي كيحضر الكونساي دادمينستراسيون واحد الجمع العام كنعطيو واحد جوتون دو بريزونس، كنعطيو واحد الفلوس لانه حضر ياك. الوغ هاد لي جوتون دو بريزونس اي سون ديديكتيبل. علاش؟ لانه السيد حضر معنا جا il fait un travail اللي هو سي ممبر دي كونساي دادمينستراسيون ولا هو واحد السيد اللي حضر في لاسومبلي جينيرال، c'est un actionnaire اللي حضر في l'assemblée générale. هاد les jetons de présence c'est une rémunération على la présence ديالو، alors elle est déductible. آخر حاجة هما les tantièmes spéciaux. Les tantièmes spéciaux شنو هما؟ Les tantièmes spéciaux ce sont des versements اللي كيتعطاو les administrateurs pour
un travail effectué spécialement pour le compte de la société. يعني un administrateur دار واحد الخدمة spécialement la société. هاد الخدمة هادي قدمها لا سوسيتي، هو سي ان ادمينستراتور د لا سوسيتي. الوغ هاد الريمونيراسيون اللي عطيناها ليه الي ديدكتيبل. فرقوا ما بين لي طونتيام اوردينير و لي طونتيام سبيسيو. لي طونتيام سبيسيو سي ديدكتيبل، لي طونتيام اوردينير il n'est pas déductible. Alors, les loyers, ils sont déductibles شريطة بأنهم يكونوا dans l'intérêt de la société. يعني يا إما loyer ديال لا سوسيتي ديال لي لوكو د لا سوسيتي ولا ديال واحد الشخص اللي خدام في لا سوسيتي واللي كتستعمل في لي بيزوان ديكسبلوطاسيون. Alors exemple, location d'un appartement affecté au fils du directeur général pour ses loisirs. ولد مول الشركة كرينا ليه واحد لابارتمون باش يبقى يمشي يفوج فيها. Alors, cet appartement n'est pas lié à l'exploitation de la société, la charge il n'est pas déductible, alors c'est à réintégrer. Loyer des locaux professionnels de la société. Les locaux de la société, كنستعملوهم في l'intérêt de la société, alors la charge il est déductible. Alors, paiement de 3 mois d'avance de loyer. La société خلصت 3 شهور ديال اللويي من قبل. هاد 3 شهور اللي خلصاتهم واش استفدات منهم لا سوسيتي؟ ما استفدتش منهم لا سوسيتي. علاش؟ لانه خلصاتهم الافونس، خلصت 3 شهور. لا شارج il n'est pas déductible. قلنا بانه لا شارج، هاد لا شارج المونطو اللي خصني نخلص انا في اللويي خاصني نكون استفدت منه. فاش خلصت انا 3 موا دافونس ياك ما استفدتش منها. سي اون افونس هي سو فورم دو غارونتي. هاد لا غارونتي هادي خاصها تكونطابيليزا في البيلون، لانه من بعد خاصني ريكوبيري هاد لا غارونتي، ولا من بعد خاصني نستافد من هاد لافونس. بور لو مومون مازال ما استفدتش ولا مازال ما ريكوبيريتش الغارونتي، alors la charge elle n'est pas déductible, c'est à réintégrer. Alors loyer d'un villa accordé à la femme du directeur comptable. Alors هاد لو كا بحال لو كا اللي هضرنا عليه ديال لو سالير اكسيسيف. إلا اعتبرنا بأنه loyer d'une villa accordée à la femme du directeur, هاد la femme du directeur خدامة في la société, la charge elle est déductible لأنه c'est un complément de salaire. بحال عطيناها السالير بلاص ما نعطيوها السالير عطيناها فيلا ياك. alors la charge elle est déductible mais فاش كيكون عندنا contrôle fiscal il peut dire que comptable عطيناه فيلا c'est excessif, alors oui il réintégrer la charge. Douzo. Alors après, عندنا frais d'entretien et de réparation. كيقول لك بأنه les sont déductibles les frais destinés pour maintenir en état les immobilisations de l'entreprise. Ils ne seront pas déductibles s'ils prolongent la durée probable d'utilisation. نشرح لكم. Alors, عندنا جوج الحوايج، عندنا les charges وعندنا les immobilisations. Alors, les immobilisations, ce ne sont pas des charges. Alors, la société, il est comptabilisé parmi les charges une immobilisation, c'est pas déductible. Il faut la réintégrer. Par contre, il a des entretiens ou des réparations. الواحد la machine, l'entretien ou réparation, il n'est pas pour but de prolonger la durée de vie. L'immobilisation, c'est déductible. شنو هي prolonger la durée de vie؟ c'est-à-dire بأنه هاد l'entretien ou réparation اللي درنا الهدف منه هو بأنه لا ماشين ما بقاتش خدامة مزيان، بدلنا فيها البياس، بدلنا ليها شي حاجة اللي كبيرة، لا durée d'utilisation كبرات. يعني كمثال كان عندي انا واحد البيسي، هاد البيسي في لا durée de vie باقي ليه عام، كنقولوا بان هاد البيسي هذا غيبقى عام وغادي يخسر. Après, درت ليه واحد لي زونتروتيان، درت ليه دي موديفيكاسيون ولات لا durée de vie ديالو 4 سنين. Alors la durée de vie a été prolongée à cause des frais d'entretien que j'ai engagés. Le prolongement de la durée de vie, c'est une immobilisation. Prolongement de la durée de vie, les frais engagés, c'est une immobilisation. C'est pas les frais pour grosses réparations. Ce sont des immobilisations, alors ce ne sont pas des charges, ça est réintégré. J'attends des exemples باش نفهموا. Camion frigorifique datant de plus de 9 ans qui ont à remplacer le moteur. يعني شدينا واحد الكاميون فريغوريفيك بدلنا ليه الموتور. هذا الموتور هذا اللي بدلناه في الطوموبيل
واش grosse réparation ولا لا؟ oui. واش كيبرولونجي لا durée de vie ولا لا؟ بدلنا الموتور. الوغ الطوموبيله بحال هاد الكاميو هذا بحال رجع جديد. الوغ سي اون immobilisation. La charge elle n'est pas déductible. الحاجه الثانيه هي entretien général d'une machine de production. Alors عندنا واحد la machine de production درنا لها entretien général. C'est une charge, c'est pas de gros réparations, alors c'est déductible. Alors, الحاجه الثالثه هي achat d'un logiciel informatique destiné à la gestion de stock. 12000. Alors حتى هنايا logiciel informatique, c'est une immobilisation. Comptabiliser parmi les charges, alors c'est pas déductible, c'est réintégré, il doit être comptabilisé parmi les immobilisations et non pas les charges. Alors, الحاجة اللي كندير هي بأنني je réintègre 12000 en immobilisation. Mais je dois pas oublier بأنه c'est une immobilisation اللي غادي نرينتيغريها في les immobilisations. C'est une immobilisation اللي ما كانتش comptabilisée في les immo. رديت انا دابا في لي زيمو جو دوا كونستاتي لامورتيسمون والامورتيسمون ديالها الي ديديكتيبل. الوغ كنشد 12000 وكنقسمها على 4 حيت لا ديوغي دو في هي 4 سنين. كنشد 12000 كنقسمها على 4 كتعطيني 3000. الوغ جو ريانتيغ 12000 وكندير باغمي لي ديدكسيون 3000. لي فري دو ريبريزونطاسيون اي دو فواياج. الوغ les frais de représentation et de voyage يعني هذوك les frais اللي انغاجيهم من اجل الريبريزونطاسيون ولا من اجل الفواياج ياك خاص غير يكون فيهم ان انتيري بور لا سوسيتي باش يكونوا ديدكتيبل. الوغ الا كان فيهم انتيري بور لا سوسيتي كنعتبروهم ديدكتيبل. الا ما كانش فيهم انتيري ils ne sont pas déductibles. La société a envoyé 20 de ses salariés pour faire الحج. الوغ السوسيتي صيفطات 20 ديال الناس للعمره ولا للحج ولا سفر ولا اللي كان. المهم هاد الحاجه اللي صيفطوها ماشي داخله في لي بوزوان د لا سوسيتي. يعني لا سوسيتي ما محتاجاش بانه الناس يمشي للحج باش تاميليوري l'exploitation ديالها. alors la charge il n'est pas déductible, c'est à réintégrer. Le directeur général a voyagé à la Chine pour représenter la société dans un forum international. directeur général مشى باش يغوبريزونتي لا سوسيتي في واحد الفوريوم، سواء بانه باش يعرض المنتوجات ديال لا سوسيتي، سواء باش يمثل لا سوسيتي ايتترا. الوغ كاين لانتيغي د لا سوسيتي، لا شارج elle est déductible. La société a payé un voyage pour un associé pour visiter sa sœur malade. خد واحد الاسوسيي في واحد الاسوسيي ديال لا سوسيتي elle est malade، السوسيتي خلصتها ليه، ما كاينش انتيغي ديال لا سوسيتي في هاد الفواياج، alors c'est à réintégrer. Les frais d'assurance. Alors les frais d'assurance هاد les assurances هاد les frais اللي كنخلصوهم حنا د l'assurance إلا كان فيهم intérêt la production ديال la société c'est pour هاد l'assurance هادي couvre un risque ديال la société c'est déductible. إلا ما كانش couvre واحد le risque اللي لي l'exploitation de la société il n'est pas déductible. عندنا واحد le cas particulier اللي هو l'assurance vie. هاد l'assurance vie شنو هي؟ هي بانه لا سوسيتي كتخلص على لي سالاري ديالها واحد لاسيغونس باش الا ماتوا كتريكوبيري عليهم واحد الفلوس، سيتادير بانه الا مات السيد لاسيغونس كتخلصها. الوغ هاد الحاجه اللي كدير لا سوسيتي كتعتبر في لو سونس دو لا لوا سي ان بلاسمون. شنو هو؟ علاش كنسميو بانه بلاسمون؟ لانه كنقولوا لا سوسيتي بحال قمرات قالت بانني انا غادي نحط 10 واحد شويه ديال الفلوس باش يموت السيد نريكوبيري بزاف ديال الفلوس. الوغ هاد لاسيغونس في الا كانت او بروفي دو لا سوسيتي il n'est pas déductible. الا كانت او بروفي دي زيريتيي ديال السيد اللي مات elle est déductible. يعني الا خلصت لا سوسيتي والسيد مات وولادو اللي خداو الفلوس il est déductible. الا خلصنا حنايا هاد لاسيغونس وكنا حنايا اللي غادي ناخذوا الفلوس ماشي هما لي زيريتيي il n'est pas déductible. نعطيو des exemples. Assurance vie contractée au profit de la société elle-même sur la tête de son personnel. Le profit, la société ou les héritiers. La société, la charge, elle n'est pas déductible, c'est à réintégrer. Assurance vie contractée au profit du personnel. يعني assurance vie contractée les héritiers يعني إلا مات السيد les héritiers ديالو هما اللي ياخذوا هاد l'assurance, la charge elle est déductible, rien à faire. Autre catégorie d'assurance,
incendie, accident, etc. Alors, les autres catégories d'assurance, ce sont des charges déductibles. هنايا راه غير غلط. C'est une charge les déductible. علاش؟ لأنه راه داخله في l'exploitation. كنخلصوا هاد l'assurance pour couvrir واحد le risque d'exploitation de la société. آخر حاجة هنايا عندنا part patronale des primes d'assurance contractées au profit de l'ensemble de personnel. عاوتاني هنايا c'est au profit de l'ensemble de personnel بحال هاد الثانية. alors la charge elle est déductible. منساوش هادي راه غلطة. c'est une charge déductible. alors إلا بغيتي تعرف واش فهمتي مزيان ولا لا، كنصحك بانك تدخل لابارتي كيسام في السيت ديالنا prepagestion.club. غنخلي لكم الرابط ديال السيت في الديسكريبسيون. دخل لابارتي كيسام هنايا ودخل هنايا كيسام باز امبوسابل، وهنايا عندنا واحد الكويز سيتادير دي كيسيون ريبونس. دخل ليه غتلقى بليزيور سيتوياسيون وشوف واش غدير غيانتيغري ديدوير غيان سينيالي. يعني عندنا هنايا 70 سؤال، الا جاوبتي عليها كامله صحيحه عرف راسك بانك راك فهمتي مزيان الدرس ديال لامبو سور لي سوسيتي.